پریشان ہے؟ بس او یار، کیا پچھدے ساݙی پریشانی؟ ٻہو میں تہاکوں حال ݙیواں۔ ٻیا توں سݨا، ٹھیک ہے؟ میݙا یار ہے مکھݨ خاں۔ اڄ میکوں ہوندی یاد آئی ٻیٹھی ہے۔ بچپن دا یار ہے، کٹھے کھیݙدے ہاسے، کٹھے اٹھدے ٻہندے ہاسے۔ کراچی چلا ڳئے جوان۔ میں وݙا روک روک تھکیمس، وݙا روکیمس۔ او میں آکھیا بھلا تھیوی، نہ ونڄ کراچی، کیا رکھے؟ اپݨا وسیب، اپݨا وسیب ہوندے۔ پر میݙی ہک نسی منی۔ ایسا ڈھیٹھ بندہ ہے، ایسا ڈھیٹھ بندہ ہے۔ پتہ نہیں ہݨ کتھاں ہوسے، میں اوکوں کتھاں ونڄ لبھاں۔ چاچے خاں، چاہ تاں ݙیویں ہا، توں پیسیں چاہ؟ توں پیسیں؟ او سئیں، ول ہک ٻئی چاہ دا پھٹکا ہی لڳ ڳئے۔ خیر کوئی ڳالھ نہیں، ݙیندا تاں اللہ پاک ہے، بندے دے کیا وس روڳ ہے۔ سئیں ݙو ݙیویں۔ یار ڳالھ سݨ، میݙا دل نہیں کریندا کہ میں چاہ پیواں۔ چاہ پلا ݙینا تیکوں۔ بس میں ویندا پیاں۔ میں اتھوں گھندا سبزی، پھٹے آلی دکان توں سبزی گھندا، ول سدھا گھر ویندا۔ ٹھیک ہے، اجازت، اللہ ٻیلی۔ او میں آہدا پتر پیو کوں پچھ، تیکوں حساب کتاب دا پتہ، میں کنوں ہی نال گھنݨ۔ اوئے حساب کتاب دا پترا، او تیکوں تمیز ہے؟ تیں ٹرک کتھاں بھروا تے ونڄݨا ہے؟ او ٹرک بھراواں نہ بھراواں، ہݨ تیکوں کیا پتہ گاجر کیئیں کلو ویچݨی ہے، تیکوں کیا پتہ گوبھی کیئیں ویچݨی ہے، مولی کیئیں ویچݨی ہے۔ تاں آہدا پتر پیو کوں سݙ، میݙا ٹائم ضائع نہ کر۔ اوئے گاجر، گوبھی، کنوں، اے سارا کجھ میں منڈی توں چا آندا، میݙا پیو کائنی چا آندا۔ اچھا۔ جیڑھی شے گھنݨی ہے، میں کولوں گھن۔ اچھا ٹھیک ہے، تیں ݙو گھن گھندے ہاں۔ اے گاجر کیئیں ݙیندی؟ اے 80 روپے کلو ہے۔ 80 روپے کلو؟ ہاں، ہاں۔ آکھیم نا، تیݙا پیو ساکوں رعایت کریندے، توں 80 روپے کلو لاتی کھڑی۔ ونڄ پیو کوں سݙ ونڄ۔ اوئے بھائی جان، میݙا پیو کݙی سبزی والی دکان تے آیا کائنی، کݙاں تیکوں رعایت کیتی ہے؟ تمیز ہووݨی چاہیدی ہے۔ توں سویرے سویرے گاہک بݨے یا منحوس ہیں؟ ہیلو، تمیز، تمیز سکھ، ٹھیک ہے؟ ہاں۔ بدتمیز آ، اساں تیݙے پیو دا سند ہاں، ول توں ساݙے نال بدتمیزی کریسیں؟ آ پیو دا سند ہے تاں ہیں واسطے پیو کوں صرف یاد کیتی کھڑی، اوندے پتر کوں بھلیا کھڑی۔ او جیڑھی شے گھنݨی ہے، ٹائم ضائع نہ کر، سائیڈ پکڑ۔ میں ہک ہک شے گھنݨی ہے، سبزی گھنݨی ہے، پالک گھنݨی ہے، کیا کیا گھنݨ، تیکوں حساب آندے، پڑھا لکھا ہیں؟ ہاں، میں پڑھیا لکھیا، جیڑھی شے گھنسیں میں نوٹ کریساں۔ چلو ٹھیک ہے، ݙو مولیاں، ادھ کلو آلو، ادھ کلو گاجراں، ݙو کنوں تے ہک گوبھی دا پھل ݙے ݙے۔ اے ݙو مولیاں تے ݙو کنوں والا کیا مقصد ہے؟ میݙی مرضی، میں جیڑھی سبزی گھناں، تاں تاں تیرے کولوں پچھدا پیا، پیو کوں سݙ۔ اے 3 گھنٹے میݙے ضائع کر ݙتی، ݙو کنوں، ݙو مولیاں، ݙو گاجراں۔ تمیز ہے تیکوں؟ بندہ کلو کلو تاں گھندے، جتنی دیر توں متھا مریندا کھڑی نا، میں تاں اتنی دیر تیں جیہے بندے کوں کھلے مار تے توں بھڄا چھوڑاں۔ اوئے، اوئے، میں ہیں واسطے تاں تیکوں آکھیم پیو کوں سݙ۔ ہݨ میں اتنی بھری تاں بات تے نہیں ونڄ سڳدا گھر۔ تیکوں اے ݙو ݙو مل ویسن، ہک منٹ تحمل کر۔ پیو کوں سݙ، جیڑھی ڳالھ ہے پیو کوں سݙ۔ او میݙا پیو سبزی والی دکان تے آندا ہی کائنی خود، اوکوں حساب کتاب دا پتہ ہی نہیں لڳدا۔ او تیکوں سکھایا تاں ایس پتر، آلو ایئیں لویندن، گوبھی ایئیں لویندی ہے، مولیاں ایئیں لویندن، سکھایا نا؟ ہاں، تے میں غلط لئی کھڑا، آلو والی جاہ تے آلو لئی کھڑا، گوبھی والی جاہ تے گوبھی لئی کھڑا، کنوں دی جاہ تے کنوں لئی کھڑا۔ ہاں، اچھا بندہ ہی بھائی جان۔ اوئے، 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 لکڑ دا باندارا، میݙے اڳوں بک بک نہ کر کھڑا، ٹھیک ہے؟ میݙے نال کم دی ڳالھ کر، حساب کر۔ ڳالھ سݨ، جیڑھی شے گھنݨی ہے تمیز نال گھن، نہیں تاں اتھاں بک بک نہ کر، سائیڈ پکڑ۔ میں ایہو تاں آہدا کھڑاں، منحوس آ، سݙ پیو کوں، میکوں دیر تھیندی، توں نہیں چاہندا کہ تہاݙا سودا وکے۔ تے توں میݙے پیو والی اڑی وچ کیوں کیتی کھڑی؟ جݙاں میں خود کھڑا آپ، توں پیو کوں وچ کیوں گھن آندی ہر ویلے؟ چلو ٹھیک ہے، جیڑھے میں تیکوں سودے ڳݨوائم نا، ہاں۔ ایہ تول تے حساب کر ݙے بس میکوں۔ میں تول تے تیکوں حساب کرݨا، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ ٹینشن نہ گھن۔ ترکڑی وٹا۔ ایہو آہدم نا، ایہو آہدم جو ہووے تیݙا پیو، انگلی تے گاڑ تے حساب کر رہیا ہے میکوں۔ بدتمیزا۔ بک بک نہیں کرݨ دی سویرے نال، چپ کر کھڑ۔ چپ کر کھڑ۔ چندرا ٻال۔ چھل گھناں میں؟ اوئے چل رکھ، حرام دا مال ہے، چھل گھناں میں۔ ایہو آہدم، ایہو آہدم، ہووے تیݙا پیو تاں سارے کنوں کھا ونڄا، حساب نہ پچھا۔ اوئے میݙا پیو، میݙا پیو، او میݙا پیو کݙی سبزی والی دکان تے ٹپ تک نہیں آیا، چبل۔ نامرادا۔ نو، میکوں مریسیں، میکوں مریسیں، میکوں مریسیں۔ تیرا حساب میں بݨیناں۔ چل جلدی کر، حساب بݨا۔ اتھاں کھڑ، جنگ میں نوکر رہیندا، اتھاں کھڑ، اتھاں کھڑ۔ شاپر پکڑ۔ شاپر پکڑ کیتے۔ ہݨ ہووے ہا تیݙا پیو تاں ساکوں شاپر پکڑواوے ہا۔ ایہو۔ 350 بݨدے، چپ کر تے ݙے تے سائیڈ پکڑ۔ سویرے سویرے دا گاہک ہیں۔ لکھ لعنت ای، 350 روپے۔ اے کنوں دا تے مُل نہ بݨدے۔ ہووے ہا تیݙا پیو تاں میکوں حساب کر تے ݙیوے ہا، رعایت نال کرے ہا۔ اوئے بھائی جان، جیڑھا کجھ وی ݙینی، سویرے سویرے دا گاہک ہیں، منحوس متھے لڳ ڳئی۔ ݙے تے چپ کر تے چا تے ونڄ۔ او یار، اڳوں ہٹو یار، سودا تاں گھنݨ ݙیو۔ او مکھݨ خاں۔ اوئے شیدا۔ او میݙا یار۔ او میݙا یار۔ اوئے شیدا۔ یار، صحیح ڳالھ ہے، اڄ تاں میکوں ایئں مل پئے۔ کݙوں دا ترسیا ودا ہم یار۔ او میکوں ݙاڈھی مونجھ لڳی ودی ہئی تیݙی۔ کتھاں ہاویں؟ اوئے یار، کراچی رہ ڳیوں۔ بس اتھائیں ہک دکان ہا کباڑی دا۔ بس اوکوں بھا لاتی نے چا، او جا کھس کیتی نے، ہݨ گھر ول آیاں۔ اچھا۔ ہاں۔ واہ، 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 توں تاں میݙا او یار، شیطان کوں یاد کرو تاں سامݨے۔ مذاق، مذاق کیتے، مذاق کیتے۔ اچھا۔ ہاں، ٻیا۔ ٻیا سݨا، ٹھیک ہے نا؟ زبردست، خوش ودا۔ بس تیݙی یاد کھادی ویندی ہئی، مکھݨ خاں۔ او اپݨے یار دا حال ݙے، او چاچا رحیمݨ ہوٹل والا۔ اچھا، اچھا، رحیمݨ ہوٹل والا۔ تاں روز پچھدے آ کہ مکھݨ خاں کتھے، مکھݨ خاں کتھے۔ پچھدے؟ ہاں، یار، اوندا 500 چا توں وداویں توں۔ اوکوں اڄ ݙیسوں۔ ݙیسوں۔ ہاں، ہاں۔ اڄ میکوں جتنی خوشی مچی کھڑی ہے نا، میں اپݨے آپ کوں بھلیا کھڑاں، کھڑا کتھاں۔ بس ٹھیک ہے، میݙی ڳالھ سݨ۔ ہاں۔ سودا گھندوں، ہاں۔ گھر ݙیندوں، ہاں۔ ڄلدے سے اپݨے یاریں کوں ملدوں، ہاں، ٹھیک ہے نا؟ ولا ٻٹاں کلا کر لیسوں۔ سودا گھنݨ؟ ہاں۔ گھن، گھن۔ ہاں، ہاں، وے ابا، توں ایں کر، جو ہے، 2 کلو بند گوبھی، ٹھیک ہے۔ 1 کلو ایوی گوبھی، ہاں، ہاں۔ ٹھیک ہے، 3 کلو گاجراں، 2 کلو کنوں، ادھ کلو مٹر، ہاں۔ تے 50 روپے دا مسالہ، اے بݨا تے نا پیک کر۔ صدقے تھیواں، اے ہوندے نی گاہک۔ تے میݙی ڳالھ سݨ، پہلے حساب کر، ولا توں میݙا سامان تولیں۔ ہاں، اے سارا حساب دے مطابق، ہاں۔ کوئی 600 روپیہ ونڄ بݨسے۔ اچھا۔ 600 روپیہ بݨدے۔ ہیں وار آکھدا پیو کوں سݙ، رعایت نال ساکوں ݙیندے۔ ٹھیک ہے؟ او منحوسا، پیسے اے ݙیوݨن یا تیں ݙیوݨن؟ اوئے اے ݙیسے پیسے، میں 600 گھناں یا 700 گھناں؟ اوئے اے ݙیوے یا میں ݙیواں، ڳالھ ہک ہے۔ ایندے پیسے میں ݙیساں۔ اچھا۔ جی ہاں۔ میݙی ڳالھ سݨ شیدے خاں، میں پیسے ݙیساں یار۔ نہیں یار مکھݨ خاں، ہوویں ساݙا یار تے پیسے ولا توں ݙیویں، تھی نہیں سڳدا، پیسے میں ݙیساں۔ یار میݙی ڳالھ سݨ، میں کراچی توں کما آیاں، پیسے میں ݙیساں، تیݙے پیسے وی میں ݙیساں یار۔ اوئے مکھݨ خاں، کیا تھی ڳئی یار، کراچی در در رلی، اساں اپݨے وسیب وچ رہندے ہاں، پیسہ ڈھیر کمائے، یار تے وار ݙیسوں، پیسے میں ݙیساں۔ یار پیسے میں ݙیساں، توں فکر نہ کر۔ چل میں توں پیو کوں سݙ آ، ونڄ، ونڄ پیو کوں سݙ آ۔ اوئے، اوئے، ونڄ۔ کھڑا کر، پیو کوں سݙ آ، اوئے، اوئے۔ پیو کوں سݙ۔ جے میں پیسے آکھی کھڑاں میں ݙیساں، تاں میں ݙیساں۔ یار توں کیوں ݙیسیں، میں ݙیساں۔ او ونڄ پیو کوں سݙ آ۔ اوئے بھائی جان، ہک منٹ، جیڑھا ݙیندے ݙیوے، تکرار کیا دا ݙیوے؟ کیا ہوئے؟ جݙݨ اساں فیصلہ کریندے پیوں، تیݙا کیا کم ہے؟ تے تیݙا پیو ہوئے تاں چپ کر کھڑا، توں کیوں ٻولیندیں؟ پیسے میں ݙیساں مکھݨ خاں۔ میݙی ڳالھ سݨ شیدے خاں، پیسے میں ݙیساں، میں اڑ ڳیا ہی، میں پیسے ݙیساں۔ او میں پیسے ݙیساں مکھݨ خاں۔ میݙی ڳالھ سݨ شیدا، توں غریب ہیں، یتیم ہیں، تازہ تازہ تیݙا پیو مریا ہا، 10 سال تھی ڳئے۔ او اڄݨ میکوں ارمان ہے۔ اوئے کیا تھی پیا ارمان ہے؟ توں ول وی ساݙا یار ہیں، غریب ہیسے تاں کیا تھی پیا؟ پیسے میں ݙیوݨن۔ تیں ݙیوݨن پیسے؟ ہاں۔ پیسے ݙے، سامان تول۔ چل، پیسے ݙے۔ کیا تھی وے؟ اے کیوں ݙیوے؟ میں ݙیساں پیسے۔ میں ݙیساں مکھݨ خاں، آہدا ہی کھڑا میں ݙیساں۔ اوئے توں ݙے پیسے، اچھا، جیڑھا ݙیندے ݙیوے۔ اوئے او کیوں ݙیوے؟ پیسے میں ݙیساں۔ ہیں وار آہدا پیو کوں سݙ آ، پیسے میں ݙیساں۔ یار توں کیوں ݙیسیں؟ میں ݙیساں پیسے۔ او جݙاں پیسے تیں ݙیوݨن، میݙے پیو کوں کیا کریسیں؟ توں پیسے میکوں ݙے نا۔ تیکوں پیسے کیوں ݙیواں؟ ݙیوݨے تیݙے پیو کوں ہن پیسے، پر مکھݨ خاں پیسے میں ݙیساں۔ میݙی ڳالھ سݨ شیدے خاں۔ ہاں۔ ہیں پکا لوسی۔ ہاں۔ اڑ ڳئی نا۔ اوئے مکھݨ خاں میکوں لوسی سݙی، تیݙی جرات کیئیں تھی ہے مکھݨ خاں میکوں لوسی سݙے؟ اوئے ہوسیں لوسی توں۔ اوئے میں بھل ڳیا وے یار، میݙے منہ وچوں نکھتا ڳئے، میکوں معاف کر ݙے۔ تیݙے منہ وچوں نکھتا کیوں ہے؟ میں آہدا لوسی میکوں سݙیا کیوں ہے؟ اوئے یار بھل ڳیا، میݙی ڳالھ سݨ، ہیں ڳالھ کوں چھوڑ، کوئی ڳالھ نہیں، منہ وچوں نکھتا ڳئے لوسی، تاں کوئی ولا نکھتا ڳئے۔ ہیں ڳالھ کوں کیویں چھوڑاں؟ ہیں ڳالھ کوں کیویں چھوڑاں؟ میکوں سݙے لوسی تے میں کھڑا چپ، اے تھی نہیں سڳدا۔ اوئے ولا میݙے کولوں غلطی تھی ڳئی، میکوں معاف کر ݙے یار۔ تیݙی غلطی دے وچ پیو کوں سݙ آ۔ او پیو کوں کیوں سݙیندیں؟ میکوں سݙے لوسی، توں سݙے پیو کوں، اے تھی نہیں سڳدا مکھݨ خاں۔ او یار بھل ڳیا میں، سݙ ٻیٹھا، میں معافی منگدا، اے ݙے ݙے۔ بس۔ او بھائی جان، اگر ہیں آکھی ہے چا جو لوسی ہے، تاں ایندے وچ کیا ہے؟ نہ، لوسی کیوں سݙے؟ ہاں؟ کیوں سݙے میکوں لوسی؟ تیں کیوں آکھے وے؟ اوئے، توں تاں لڳدا ہی میکوں لوسی ہے۔ اوئے، میکوں کیوں آکھے لوسی؟ لوسی میکوں آکھے؟ توں ایکوں کیوں لوسی آکھی؟ کیوں آکھی؟ ہاں؟ کیوں آکھی وے؟ تیری جرات کیویں تھئی ہے؟ کیوں آکھی وے لوسی؟ کیا واسطے؟ وے تیری جرات کیویں تھئی ہے؟ وے میݙا تاں یار ہے، چلو میں لوسی آکھاں، تیں کیوں آکھے؟ او توں کیوں آکھے؟ کیوں آکھے لوسی؟ ہاں؟ جل میں ہیکوں رکنا پیا، لوسی کیوں آکھے؟ او کیوں آکھی؟ او توں آکھی لوسی، توں آکھی۔ میں آکھیم؟ ہاں۔ تے ایں لوسی دی جرات کیویں تھئی ہے، تیں کیوں آکھے وے؟ کیوں آکھیے؟ کیوں آکھیے؟ لوسی کیوں آکھیے؟ کیوں آکھیے؟ اوئے ہک تاں منٹ، اوئے ہک تاں منٹ۔ کیا ہے؟ سودا گھنݨا گھنݨا، نہیں تاں نکلو اتھوں لوسی لوک۔ ڳالھ سُݨے۔ ہاں۔ توں پیو کوں سݙا، تیں لوسی کیوں آکھے؟ فیصلہ او کریسے۔ ہاں۔ خوشخبری۔ کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں ٹی پی کامیڈی۔ ساݙے یوٹیوب چینل ٹی پی کامیڈی کوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن کوں ضرور دباؤ تاکہ ساݙیاں روز دیاں ویڈیو تہاں تک آسانی نال پہنچ سکن۔